بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں، لیکن وکھری ڳالھ ہے، تساں ہݨ پریشان ہوسو میں کتھاں ہاں۔ میں اوں جاہ دے اتے آیا کھڑاں جتھوں لائف the آغاز تھئے۔ مطلب، اے او جاہ ہے جتھاں میݙا سکول ہوندا ہا، اور اے او جاہ ہے جیڑھی اساݙا قوم دا جیڑھا چیف ہے، سردار غلام علی خان مقدم، اے انہیں دی جاہ ہے۔ ایں جاہ کوں انہیں دے ناں دے نال بٹہ غلام علی آکھیا ویندے۔ اے جاہ پراپر بٹہ غلام علی۔ اے مسجد ہے، تساں ݙیہدے پیو، اے چھوٹی جئی مسجد ہوندی ہے اوں ویلے۔ ہک سائیڈ جاہ دے اتے سکول ہوندا ہا میݙا، چار دیواری ہوندی ہئی تے ݙو کمرے ہوندے ہن، انہاں دے وچ اساں پڑھدے رہ ڳیوں۔ میݙا خیال کوئی ݙوجھی کلاس تک اتھے ہی پڑھیے سے۔ ایندے بعد اساں کتھاں ڳیوں، ولا سکول کتھاں شفٹ تھئے، او تہاکوں میں اڳوں ڄل کے ݙکھینداں۔ میں جیویں تہاکوں ݙسایم، اتھاں ہݨ اے کمرے بݨ ڳئن، بیٹھک ہے، جگہ ہے، ڈیرہ ہے۔ ایں جاہ دے اتے سکول ہوندا ہا، چار دیواری ہوندی ہئی۔ اتھاں اساں آئے ہوسے پہلے دفعہ پڑھݨ۔ اتھاں ݙو کلاساں پڑھین سے۔ اوندے بعد ہݨ جیڑھا اے سکول ہے، او شفٹ تھی ڳئے۔ اے روڈ شوڈ توں بعد اے بݨ ڳئن، اے ہݨ روڈ بݨیا پئے۔ اوں ویلے اے روڈ شوڈ کائنا ہوندا ہا۔ اساں ایں کونے دے اتے، اے جیڑھا کونا ݙیہدے پیو، اتھیں نلکا ہوندا ہا۔ اساں کتھاؤں آؤں ہا نا سفر کر کے، ولا اتھاں ہتھ منہ دھوؤں ہا، پاݨی شاݨی پیوں ہا، اتھیں سکول لڳدا ہا، کلاس لڳدی ہئی۔ ہݨ جیڑھا ہے ساݙا سکول، او اڳوں تے شفٹ تھی ڳیا، اتھاں میں گھن ڄلداں تہاکوں، اتھوں دا ݙسینداں چلداں۔ اے ہݨ تساں ݙیکھ سڳدو، پاݨی بندے بھریندے پن۔ اے جماعت اسلامی والے اتھاں مٹھے پاݨی دا کوئی بور کروا کے انتظام کر ݙتے لوکیں کوں۔ اے لوک دور دور کنے آئے ودن پاݨی بھرݨ، کیونکہ اے سارے ایریاز جیڑھے ہن، انہیں دا زیر زمین پاݨی کوڑا ہے۔ پاݨی دا اتھاں سب کنے وݙا مسئلہ ہے۔ اے کینیں دے وچ، موٹر سائیکلیں دے اتے پریں پریں کنوں بندے آ کے پاݨی بھر ویندن، گھر پیوݨ دے استعمال وچ آندن۔ اے ہے او سکول بٹہ غلام علی، میں جیندے وچ تعلیم اپݨی ابتدائی جیڑھی حاصل کیتی ہے۔ بریفلی تہاکوں اندر ونڄ کے ݙکھینداں اے سکول کینجھا ہے، اوں ویلے کینجھا ہا۔ کوشش کریساں تہاکوں سمجھا سڳݨ دی۔ اے ہے او سکول جیندے وچ میں پرائمری تک اپݨی تعلیم حاصل کیتی ہے۔ ہݨ تے ایندے ٻہوں سارے مطلب اے چیزاں چینج تھی ڳئن۔ ہوں ویلے ہک ݙو کمرے دے اتے مشتمل سکول ہوندا ہا۔ ایندی مزید تہاکوں ڄل کے میں اندر ان سائیڈ ݙکھلینداں، ترقی تھی ڳئی، امپروومنٹ تھی ڳئی ہے۔ لیکن ݙکھ آلی ڳالھ جیڑھی میں تہاݙے نال شیئر کرݨ چاہساں، او اے ہے کہ اتھاں لڑکیں دی تعلیم دے واسطے سکول کائنی۔ ہک اے سکول ہا، منظور تھئے، مقامی لوکیں زمین ݙتی ہے، ایندا کاغذیں دے وچ ہک دفعہ بݨے، کمریں دے نقشہ جات بݨین، سارا کجھ تھئے، لیکن سکول بݨ نہیں سڳیا۔ ہݨ اے جیڑھا سکول زمین ہے یا عمارت ہے، ایکوں ضم کر ݙتے نے گورنمنٹ سکول بٹہ غلام علی خان دے وچ۔ اے میں تہاکوں اندر ڄل کے مزید ایندا سٹرکچر ݙکھلینداں، ݙسݨ دی کوشش کرینداں۔ اے مطلب گورنمنٹ مڈل سکول بٹہ غلام علی۔ اے او ایریا ہا، پورشن ہا، جیڑھا ݙتا ڳیا گرلز سکول دے واسطے، لیکن میں جیویں تہاکوں ݙسیے بݨ نہیں سڳیا۔ ہݨ ایندے ایریے کوں سارے کوں ایں سکول دے وچ ضم کر ݙتا ڳئے۔ اے تساں ݙیکھ سڳدو، اے عمارتاں نویاں بݨدیاں پئن، مطلب مختلف کمرہ جات اضافہ تھیندا پئے ایندے وچ۔ مطلب اے سکول دی مین انٹرنس ہے۔ اتھوں کنے اے واش رومز وی بݨائے ڳئے ہن۔ ہݨ ایکوں تساں ہک ماڈل سکول آکھ سڳدو۔ کمرے ابتدائی جیڑھے ہن، او اے ہن ݙو کمرے۔ اے باقی جیڑھی ٹوٹل بلڈنگ بݨ ڳئی ہے یا بݨدی ہوئی ہے، اے جیڑھی ہے ہݨ دا ایویں سمجھو ایڈیشن ہے۔ خوبصورت پودے لائے ڳئے ہن، درخت لائے ڳئے ہن، بہت ہی اچھا ماحول ہے۔ اور اے او سکول ہے جیندے وچ اساں ڈے فرسٹ کنوں تعلیم حاصل کیتی تے اڄ کجھ پڑھ سڳدوں، ݙیکھ سڳدوں، سمجھ سڳدوں، او ہیندی بدولت ہے۔ اے نال فتح مائنر، تساں ݙیکھ سڳدو، ایندے وچ پاݨی چلدا پئے۔ ہݨ اے نہر جیڑھی ہے پختہ تھی ڳئی ہے، پہلے اے کچی ہوندی ہئی، اے روڈز بݨ ڳئن، ایہا امپروومنٹ ہے ہݨ تک دی۔ میں سکول دے حوالے نال ہک یادگار چیز تہاکوں ݙسݨ سمجھاوݨ چاہنداں۔ میں تہاکوں ݙسیندا پیاں کہ اے ݙاٹ ہئی اتھاں، اے سڑک ہݨ بݨ ڳئی ہے، سڑک اوں ویلے بالکل جھکی ہوندی ہئی۔ اساں چھوہر ہوندے ہاسے، سائیکل چلیندے ہاسے قینچی والا۔ اتھاں پڑھدے پئے ہاسے، میݙے ہتھے سائیکل آ ڳیا، ہوں ویلے اساں سکھدے ودے ہاسے۔ میں دوست کٹھے کیتے، اتھوں بڑی چڑھائی ہوندی، ولا جیڑھا ہے نا اترائی ہئی، اوندے وچ بندہ تلے ویندا ہا تے سائیکل چلا کے ݙکھلیندا پیا ہم، اپݨے دوستیں ڈھیر سارے کٹھا کر آیا، چھوہر ہن، ٻال ہن۔ قینچی والا سائیکل چلاوݨا ہا، میں سی اتھاں سائیکل کوں ریڑھیا، سائیکل چلا تے انہیں کوں ݙکھیندا پیا ہم، او تماش بین ہن۔ اچانک جیڑھا ہے نا، او پیڈل مارݨ دے نال سائیکل دی چین لتھی ڳئی۔ چین جو لتھی ہے سائیکل دی، گراری جیڑھی ہے او اتھاں میکوں سائیکل دی گراری دے ݙندے لڳن، ترے چار ݙندے ایویں کھٻے ڳئن ایں ہݙی دے وچ۔ تساں ساری خوشی غارت تھی ڳئی ہے، برباد تھی ڳئی ہے۔ بس اتے ہی ݙوڑا تھی تے ٻہہ تھیاں۔ جیڑھے تماشائی ݙیکھݨ والے ہن، انجوائے کرݨ والے ہن میرے سائیکل چلاوݨ کوں، او جیڑھا ہے پچھے میری منہ کوں ݙیکھ کے کھلدے ہن۔ تے ہک ہݙی دی چوٹ، بھلا مطلب ہے، تساں آپ ہݨ سوچ سڳدو۔ حسین یاداں ہن، ٻہوں ساریاں ڳالھیں ہن ایں سکول دے نال۔ پرائمری اتھاؤں پڑھ کے اساں ول ڳیوسے گورنمنٹ، ہݨ ہائی سکول ہے، ہوں ویلے مڈل سکول ہونا میاں پھیرو۔ تے اے علاقہ تہاکوں میں ایندے نال نال دیاں ڳالھیں وی ݙسیندا ڄلساں۔ تے اتھوں دیاں محرومیاں کجھ کوشش کریساں، کیونکہ میݙے اتے قرض ہے اتھوں دے چیزاں ڳالھیں ݙسݨ، لوکیں کوں اگر کوئی ایشوز ہن انہیں کوں میں ڈسکس کراں۔ تے میݙے نال رہسو۔ او چیزاں یا او جاہیں ہن وی کوئی نہ، لیکن اوندے باوجود اتھاں بڑیاں یاداں وابستہ ہن۔ ٻہوں مطلب ڳالھیں ہن جیڑھیاں ساݙے دل دماغ دے وچ اڄ وی چل ویندن، اتھاں آوݨ دے نال یاد آ ویندن اور ٻہوں ہی اچھا لڳدے۔ اے میݙی جیڑھی فیلنگز ہوسن، انہیں کوں میں ہی فیل کر سڳداں۔ شاید میں ݙس نہ سڳاں اوں انداز دے وچ جیویں میکوں ݙسݨا چاہیدا ہے۔ لیکن ہک ڳالھ ٻی میں تہاکوں ݙسینداں سکول دے نال، جیڑھی دلچسپ وی ہے، تساں وی یقیناً حیران تھیسو، تے او میں تہاکوں ݙسینداں۔ جیویں میں تہاکوں ݙسایا، سکول ہا اوں جاہ دے اتے، اتھوں کنے اے ایݙے آ ونڄو، اے نہر تک، اے فاصلہ ہوسی 2 ایکڑ دا، یعنی تقریباً 500 فٹ the. استاد صاحب، اللہ انہیں کوں بخشے، میں ناں گھنݨ مناسب نہیں سمجھیندا۔ اتھوں کنے اساکوں مرغا بݨیندے ہن چھوہریں کوں، جیں کوں سزا ݙیوݨی ہووے ہا۔ اتھاں ہک لائن ہوندی ہئی، ٻنا ہوندا، مطلب ہݨ تے سڑک بݨ ڳئی ہے۔ اساکوں مرغا بݨ کے ٹرݨ دا حکم ہوندا ہا، کے تک؟ 500 فٹ the فاصلہ کر کے اوں نہر تک ونڄݨ دا۔ ولا ہک چھوہر جیڑھے چوں ساݙے چوں وݙا ہوندا ہا، او نال لکڑ چا کے ٹردا ہا۔ جیڑھا بندہ تھیوے جھکا، اونکوں تاں کٹݨے، اچے تھی کے ونڄن پئے۔ تساں سوچ سڳدے ہوسو کہ کیا حشر تھی پوندا ہوسی، مطلب اتنی سفر کرݨ دے وچ بخار آ ویندا ہا، بخار بندے کوں۔ اچھا، ہݨ اڄ کل جیویں سکولیں دے وچ لکھیا کھڑے کہ مار نہیں صرف پیار، اڄ کہیں ٻال کوں ہتھ چا لاؤ نا، اوندے پیو ماء سویرے سکول پڄ ویندن، استادیں اتے پرچے تھی ویندن تے سارا کجھ ہوندے پیا، لیکن اوں ویلے اتنی ہی تے نوٹس کائنا کیتا ویندا ہا۔ او زمانے ٻال پڑھدے وی ہن، کامیاب وی تھیندے ہن، کوئی کہیں کوں گلہ ہی کائنا ݙیندا ہوندا ہا۔ میݙے کٹھے ہک جوان ودے تھیا، یوٹیوبر ہی ہے، تساں ݙیہدے پئے ہوسو، تہاݙا ݙٹھا ہویا بندہ ہوسی۔ اے ہی سکول دے وچ پڑھدا رہ ڳئے۔ تے ایں کنوں تھوڑا جیہاں پچھدوں کہ توں وی سکول وچ پڑھدا رہ ڳئیں، تیݙی کیویں گزران چلدی رہ ڳئی ہے؟ توں کلیم اللہ خان، توں ہی سکول پڑھدا رہ ڳئیں؟ جی ہاں سائیں، السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ ایں وقت تساں میکوں ایں وکھری ڳالھ چینل دے اتے ݙیہدے پیو۔ ویسے میرا چینل ناڑی فارم دے ناں نال ہے یوٹیوب تے۔ اڄ میں وکھری ڳالھ ممتاز طارق صاحب دا ٻہوں زیادہ مشکور ہاں کہ او میرے علاقے، میرے غریب خانے دے اتے تشریف گھن آئے۔ اے سکول تقریباً میرے گھر کنے 1 کلومیٹر فاصلے تے وے۔ میں وی ہیں سکول دے وچ 10 توں 12 سال اپݨی زندگی دے گزارن، کیونکہ میٹرک کیتی ہم، میٹرک اتھائیں کیتی ہم۔ تے اپݨی زندگی دے 10 توں 12 سال گزارن۔ اے سکول ساݙے واسطے ٹھیک ہے، اساں پڑھدے رہ ڳئے ہیں، استاد وی اچھے ہن، استادیں دا احترام وی کریندے ہاسے، استاد ساݙا وی احترام کریندے ہن۔ جیویں کہ پہلے وکھری ڳالھ ݙس ڳن کہ مار نہیں پیار۔ اڄ کل اگر استاد کہیں کوں ہتھ لیندے یا کجھ آہدے تاں او کل کوں انہاں دے والدین پڄ ویندن۔ تاں خیر، ڈھیر کجھ نہ آہدے ہن، ݙر بلا کنیں بھاویں جیڑھا حساب وی ہے، کجھ پڑھ تے ہی ہوندے ہاسے۔ باقی اتھوں دیاں محرومیاں میں ممتاز طارق صاحب وکھری ڳالھ والے کوں ݙسیاں وی ہن، او ݙیہدا وی ہے اپݨی اکھیں دے نال لائیو۔ اتھوں دیاں محرومیاں سب کنے پہلے اڄ کل دے نوجوان ہیں، کیونکہ اڄ کل ٹیکنالوجی دا دور ہے، سب کنے پہلے محرومی اتھاں نیٹ ورک دی سہولت کائنی۔ نیٹ ورک دی اتنا سہولت کائنی جو میں اپݨے یوٹیوب چینل دے کیتے ویڈیو، مطلب، جیڑھی ڈلیندا ہامی نا، رات دے 2 وڄے اٹھی کرائیں ڈلیندا ہامی۔ ݙینہہ دا ساݙے کنے نیٹ ورک کائنا ہوندا ہا۔ تے ݙوجھی محرومی اتھوں دا پاݨی کائنی، مطلب، زیر زمین پاݨی ہے جیڑھا نا، او کڑوے ون۔ ساکوں بھرݨ دے کیتے 2 کلومیٹر، 3 کلومیٹر دا فاصلہ کرݨا پوندے۔ ہݨ جیویں کہ اڄ بارش تھئی پئی ہے نا، بارش دے وچ ساکوں موٹر سائیکل کڈھݨ، ایویں سمجھو 104 تے بخار آ ویندے۔ تاں اوندے بعد ݙوجھی محرومی اے ہے، تاں تریجھی محرومی ہے جیڑھی، او روڈ کائنی۔ وکھری ڳالھ ہے کہ میں اپݨے ناڑی فارم چوک کنے رلائے اتھائیں بٹے والے سکول تقریباً 2 توں 3 کلومیٹر دا فاصلہ اساں کیتی پئے ہوں۔ او اوہے ݙیہدے ہن کہ اتھوں دے روڈ کس طرح دے ہن، کینجھے ہن۔ اے تاں میں مطلب حالے رستے دے اتے کھڑا، جیڑھے ویلے میں انہیں کوں اپݨا لینے ٻنے تے گھن ڄلساں نا، اتھوں دے حال وچ اے خود وی ݙیکھ سڳدن۔ باقی میں انہیں دا ٻہوں مشکور ہاں کہ اے ساݙے غریب خانے دے، ساݙے علاقے تشریف گھن آئن۔ انہیں دا اپݨا علاقہ ہے، کیونکہ اے پہلے ہیں علاقے دے وچ، ہیں جگہ دے اتے گزار کے ڳئے۔ ہیں سکول دے وچ جیویں ݙسیندے پن کہ اساں پڑھ تے ڳئے، او ہیں سکول دے وچ پڑھ تے ڳئے۔ انہیں دا علاقہ اپݨا ہے، انہیں دا اے سکول اپݨا ہے۔ بس ٻیا میں کیا ہے اتھوں دی ڳالھ کراں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔